استكبارا في الأرض ومكر السيئ ولا يحيق المكر السيئ إلا بأهله فهل ينظرون إلا سنة الأولين فلن تجد لسنة الله تبديلا ولن تجد لسنة الله تحويلا۔ زمین ءِ تہا وتی مزن لیکگ ءُ بدیں مکر ءُ ہیلہ کنگ ءِ سبب ءَ ءُ بدیں مکر آسرا مکر کنوک ءِ سرا کپی ءُ آ رہچار نہ انت، بلے پیسرگینانی رہبند ءِ۔ نی تو ہچبر اللہ ءِ رہبند ءِ تہا رد ءُ بدلے نہ گندئے ءُ ہمے وڑا تو ہچبر اللہ ءِ رہبند ءَ پہ پر ترگ ءَ نہ گندئے۔ بزاں اے کافر زاناں پمشا ایمان نیارنت ءُ کفر ءِ سرا وتش داشتگ کہ آ چو پیسریگیں امتانی وڑا نیست ءُ نابود کنگ بباں۔ اگاں ہبر ہمش انت، گڑا اشی ءَ زبر بزاننت کہ اللہ ءِ دستور دائم ہمے وڑا آیان انت کہ آ نافرمانیں قوماں نیست ءُ نابود کنت۔ نی آ ہوں وتی نیست ءُ نابودی ءِ راہ ءِ چاروک بباں ءُ پہ آئی ءَ آمادہ تیار ببنت کہ اللہ ءِ قانون ہر کسی واسطہ ایں ءُ پہ کس ءَ بدل نہ بی۔